هيا احمد دربقي MTX اس فريش نظمت ارت سكول 2011. خلاص كم بتحمل صداقة فاشلة بحياتي، أعطي حبل الخير ويردني بحبل الشر. وينه اللي قال بيك تغير صفاتي؟ انا غلطان لاني بكل مرة بسامح قلبي من الجروح ما صارش إله ملامح. روح الله يسامحك خليتني مجروح، كل كيف ارجع فرحتي كيف وانت بقصتك ذبحتني بكل انواع السيوف. كنت الماضي كله وانت اللي بيدك حركته، رميته نسيته تحت الكذب دفنته، اعطيتك حبل الخير رجعته الي بشر. دمرت حياتي وزدت فيها قهر، انت شيطان لكنه على هيئة بشر. صدقني بترجع تفتقدني ويصير ندمك مثل صبوب النهر. حرام عليك خليتني جريح، مع ذلك اقاوم هجوم الالم مع عكس اتجاه الريح. كل ما تقدم خطوة بتتمنى ارجع ورا، تخطيطي سليم مثل خط القلم على مسطرة. خلاص كم بتحمل صداقة فاشلة بحياتي، أعطي حبل الخير ويردني بحبل الشر. وينه اللي قال بيك تغير صفاتي؟ كل ما اذكر الحبسية اللي قضيتها مع اصدقائي يصيب لي العجز في التفكير، نطق الكلمات على لساني. كل لحظة عشت معهم كنت احس بالاختناق من حركاتهم السلبية الغير قابلة للاتفاق. كيف اختارتهم اصدقائي بدون اي استفهامات، يوم عطيتهم الاخلاص قالوا عني صعب الميراث. جهل جميع النصائح وصفتها بالتفاهة، صارت الراجع مستحيل بعد ما طاح الفاس بالراس. ارتباطي فيهم زاد وصارت اموري في اختلاط، لما اتضحت صوت الغدر جد نزعت هالارتباط. من الصعب اكون اعمل بصيرة في مثل هالامور، اتفادى اي خطر قبل حياتي ما تبدا بالضمور. التفكير العقلاني ينبع من الشخص الصالح، صدى لي صديقه سوى يشق طريقه للصواب. مهما كان المؤثر فاسد راح يظل مؤثر طالع، لو سالتوه عن الاخلاص ما بيلاقي اي جواب. خلاص كم بتحمل صداقة فاشلة بحياتي، أعطي حبل الخير ويردني بحبل الشر. وينه اللي قال بيك تغير صفاتي؟ تبي.